माता समरगरो कमेंटून रोलेगल द हजरत मुफ्ती अब्दुल शकूर शहीद रहमतुल्लाह अलैह विफाकी मजहबी उमूर पर शहादत बांध तासुबम कतली खुमा तो यो जेबल से ना मरगिरी मा सर डेर मीना कई मोहब्बत कई एतमाद कई एतबार कई मा तो विदाऊ गोर उस्ताद मा खलकुम जसुक न पे जन्म न मिली दली दी खुजमा बयानू न वोरी माते कमेंटू न रोलेगल द मुफ्ती अब्दुल शकूर शहीद रहमतुल्लाह अलैह पर शहादत बांध चिदाऊ गोरा दे खल्को पे सिंग सिंग कमेंटू न कड़ी खल्को पे सिंग सिंग कमेंटू न कड़ी जयो अदना तालिबियम अल्लाह दे द अग शहादत पर अखबल दरबार के कबूल मंजूर की जपदी मौजू खबर नशम कोली या बदा जमा द ईमान कमजोरी या बदा इल्म कमजोरी चेगा सिंग शहीद शो वली शहीद शो या सौ शो सौ नशो माता हिस पता नहीं खुद सिर्फ दुम रवेम वला तकूलू लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अमवात द मुफ्ती से पर शहादत बांधे गलत कमेंट कौल वाला दखपल ईमान ख्याल साता को पता कि ईमानी को ता कलिमत रसूलुल्लाह वेली को ता शुदीद अमूर्स कली लग पर कमेंट बांधे ख्याल साता मुफ्ती से लखो अल्लाह द शहादत मर्ग वर को कम शहादत वला तकूलू लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अमवात द कम शहादत चे ऐलान अल्लाह द अर्श मुअल्ला न कई अल्लाह वही द मड़ मवाए दे जवन दे दे बल आहया ये तो जिंदा है वला किल्ला तशऊरून तुम शऊर नहीं रखते आओ द अगम मरगीता द अग शहादत दा अल्लाह जन वेले दे अल्लाह जिंदगी वेले दा अल्लाह सुकून वेले दे अल्लाह राहत वेले दे अल्लाह वर्त द जन्नत वेले दी ए गलत कमेंट कबल वाला ख्याल कबा तो मुफ्ती से गलत कमेंट म कबा ओ को गलत कमेंट पे के माता अस्ता पर ईमान के सकते माता अस्ता पर कलमे के सकते माता अस्ता पर मूर के सकते माता अस्ता पर प्लार के सकते माता अस्ता पर हलाली के दो के सकते तो माता हलाली न करे को तो हलाली वे ताब खबर पर शहादत बदे न कोला कुछ तो खबर पर शहादत के तो हलाली नहीं दादा हलाली मोर पे न दिस कले शुदी न दिस कले को दादा हलाली मोर शुदी इस कले वे ताबद शहीद पर शहादत बांधे खबर न कोला ता पतश्ते द आलिम मर्ग मौतुल आलम द दुनिया मर्ग दे द आलम मर्ग दे ता सपत दा ता द खपल जान इंजलु तरीका न दर्जी ता द खपल शक्ल सफाकोल तरीका न दर्जी तो खबर द मुफ्ती से पर शहादत बांध के वला तकूलू लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अमवात अल्लाह हर अतुपतुलन शहादत न मर कई शहादत खुश नसीब त मिलावी शहादत चाहते मिलावी शहादत चाहते मिलावी खुश नसीब त मिलावीगी हजरत उमर ब दुआ कोला अल्लाहुम्मा इन्नी असअलुका शहादतन फी सबीलिक व वफातन फी बलद रसूलिक रसूलुल्लाह व दुआ कोला लवदित अन उक्तल फी सबीलिल्लाह सुम्मा उहिया सुम्मा उक्तल सुम्मा उहिया सुम्मा उक्तल सुम्मा उहिया सुम्मा उक्तल देर आलिमान शहीदान शु देर शहीदान कीगी देर द शहादत पलार बांध रवान दी बोले सूख बबई त शहादत न बसू कुयरीगी त शहादत न बसू दबौशी त शहादत न खितबा सूख जबौशी लार बपरीदी मिशन बपरीदी तरीका बपरीदी द सुन्नत लार बपरीदी द रसूलुल्लाह तरीका बपरीदी द रसूलुल्लाह इत्तिबा बपरीदी द रसूलुल्लाह मोहब्बत बकीदी प्रीदी ना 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 हुजूर दुआ करेगा हजरत उमर दुआ करेगा ज़मदा दुआ को मा अल्लाहुम्मा इन्नी अस्अलुका शहादतन फी सबीलिक व वफातन फी बलद रसूलिक तो शहादत तसवे जालिमा तो द मुफ्ती से पर शहादत वांद खबरे के कमेंटू न ढेर गलत गलत कमेंटू अल्लाह पाक दी मूंग द खबल उलमा कदर कोल तो फिक्र द खबल उलमा कदर कोल तो फिक्र और ज अवाम तनवे ज़खबल उलमा तवे तदी बयान पर तवस्सुत सरा ज़खबल उलमा तवे चे बिया जमा बयान अर्जे की सूक औरी सूक खपकीगी जड़ा दी पे उछवी सूक मड़कीगी मर्दी शिकबर तक कुशी सूक पे मात मुनाजिरे पे की दी मासर पे बहस मुबाहिस कई उदी की ज़खबल उलमा तवे
خپلو عالمانو ته ویم، خپلو قاریانو حافظانو ته ویم. مفتی صاحب شهید نو لږ وخت مخکې مفتی صاحب د کرسچنو ځای ته د عیسایانو ځای ته تللی و، یو بیان یې کړی. په هغې بیان باندې عام سړي اعتراض نه و کړی. عام سړي په مفتی صاحب باندې د کفر فتوا نه وه لګولې، ما پې لګولې وه، تا پې لګولې وه. تو نن جاړې په مفتی صاحب پسې. ستا جړا ته خو زه جړا نه ویم، ستا دې اوښکو ته زه د منافقت اوښکې ویم. تو خندام کے بیا جڑام کے قتل بھی کرتے ہیں اور کہتے ہیں کہ جنازہ کس کا ہے. تاہو پا مفتی سے باندے اعتراضات کریو، خبری دی کڑے چھے دا کفرو کو دا عیسائیانو خواہ لاؤ، دا کفرو کو دا خبری ہو. او زمنم کی دیشی اغی کی اصول خبری زمنم ستا مزاج زما مزاج نہ منے. خدا غی خبرو نشات رستو لگ سیاق و سباق خو گورا پیو گنٹی بیان کی صرف دو خبری براولی وی دا سڑی کافر دا سڑی منافق دی. مفتی سے پسیو واویلے جوڑا کر اونن چٹول تا گوری نو جاڑ. لہذا زویم تدی بیان پا توسط سرا عوام تویم، خواص تویم، علماء تویم، حافظان تویم، قاریان تویم. دخبلو علماء قدر کے، دخبلو علماء قدر کے. دا دین کار کول دونا آسان کار ندی. مونگا بس یو عالمو گورو چلے گونتا کہ کوگ روان دینو مونگے بیا پورا کوت او چکل خور پی راشی دا سر دا پاسا بیا مونگا ور پسی جاڑو خپای. او زیدر تب مروے دا مفتی صاحب ہاں بیان دا کرسٹنو پسے کے چکم کڑے ما پورا ورے دلیو او درتے پہ ایمان وے کلمہ پہ درتا تیرو چھے واللہ ذرا برابر میں مرتبہ سڑکے سنور آگا ولی چھے ماتا دا مفتی صاحب دا تقوی پتا دا دا علم پتا دا دا عمر پتا دا دا عمل پتا دا دا زندگی پتا دا دا طہارت پتا دا دا کردارو پتا دا دا گفتارو پتا دا دا قالو پتا دا دا فعالو پتا دا دا زندگی پتا دا دا قربانو پتا دا دا سفر پتا دا دا حضر پتا دا ماتا دا مفتی سے دا ہر سا پتا دا بیا با یو دم زسنگس کرگے پٹھو چیر مفتی سے دا غلط ہوئی دے غلط ہوئی دے غلط ہوئی دیر خلق لگ گیا دا علماء پر سب کے لگ گیا. مفتی سے تو گورا کفر رکھئی نن ہاغ خلق جا. لہذا دا علماء قدر بکو، علماء قدر بکو، طول بقدر کو. یو عالم پسبم بد نوال، یو عالم پسبم بد نوال. عالم کو تبلیغ سرے تعلق تے بیابم ور پس بد نوایو، کو عالم پا مدرسہ کے ناستے بیابم ور پس بد نوایو، کو پا جماعت کے ناستے بیابم ور پس بد نوایو، کو پا خانقاہ کے ناستے بیابم ور پس بد نوایو، کو پا جہاد کے ناستے بیابم ور پس بد نوایو، اور کو پا میدان سیاست کی اولاد دے بیابم ور پس بد نوایو. یو عالم پس بم بدنوا ولی دا زمان دا زندگی تجربہ دا چاچے علماء پس بد ویلی دی اللہ پا نسلونو کے حافظان عالمان ندی پیدا کی. چاچے عالم تا پسڑا کے کوٹ ساتھلے دے اللہ واللہ دا مرگ پا وقت کی دا کلمہ شہادت پا ٹیم کے واللہ خلب اندر کر خلیتے ورلہ تعلیو لگی دلی کنی راشا پا دلیل در توے راشا ثابت ہے کا کتایو دا سے کس لی دلی پا زندگی کے آو ما دیر لی دلی دی کتالی دلی چھ زندگی علماء پسے خبری کولے اور دا مر پا مخ کے کلمہ ویلے دا سوال نشی پیدا کے دے کم کس پا زندگی کے علماء پسے خبری کئی اللہ واللہ دا مر پا وقت پا خلی باندے تعلیو لگئی. عالم عالم دے عالم صدی عالم صدی. یو حدیث در تا بیان کم بیادر نے اجازت والم ما دیرو زینو کے بیان کردے پا بیانونو کے بتا سوری دلی خلاصتن در تا بیانوں دے قیامت پرس اللہ با یو ٹولگی با جنت تا داخل کی بل با داخل کی بل با داخل کی اور چکل جنت تا ٹولگی داخلی التبہ نبیان بخاموش الاڑی سوک بسویلی نش نفسی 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 پیغمبران خوچی کلیو ٹولگی لڑشی عالم با ادری گی دا کوہات عالم با ادری گی استاسو دا جماعت مولا با ادری گی وہی با اللہ دا خلق دی جنت تا داخل کرو زمان سے کسر دے زولے اللہ بورتوئی دیمی پا صبر اور شکر داخل کو نو عالم بورتوئی اللہ دنا تپوسو کا دا صبر اور شکر ورطا چاہ خولے دیتا خو صبر اور شکر ما خول
اور ازوانا نفس نفسی عالم دے انبیاء خبر نشی کولے خدا اللہ پا دربار کے با عالم خبری کئی ولی وجہ صدا چھے عالم نازولی دے عالم صدے عالم دا اللہ نازولی دے او دا نازولی دا پارا ہر سماتی گی او نازولی تا پتہ دا چھے سونم سخت سختی دا ما تخپل مشر بحیث نہ زگا با عالم لگی آئی اللہ بورتوی لگ غلش یو بل ٹولگی با جنت تلڑشی بیا با عالم وی اللہ دیدیم بوتلو زولانیم اللہ بورتوی لگ غلش اللہ با بیا یو بل ٹولگی اچت کیو جنت تبے داخل کی دی با بیا وی چھ اللہ دیدی مولے گل او زل اولانیم دیتا مزرو جا حج زکا صبر شکر ورتما خولے دے او دیدی جنت تا داخل کل زولانے اللہ بورتسوی آخرہ کی پتشتے اللہ بورتسوی اللہ بورتوی عالمہ علم میں ددید پارا در کڑو چی تو ویچ سے جنت تلرشم نا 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 عالمہ نن لا سچتبا داد کوہاٹ خلق اولار دی تو دا کوہاٹ پس مکہ باندے اسے دے داد سنگلو خلق اولار دی داد چکرکوٹ خلق اولار دی داد پہ خبر خلق اولار دی عالمہ لا سچتبا چی چاہتا دی لا سچتی گی زال لاوے دا جہنم نا جنت داخلو عالم تا مقام باندے تو سا خبر لالا تاسلی دلی دی پتا باندے مین یمزرم تا غاڑی جانانا تا غاڑی جانانا ہر وقت استا دس پینے خلی خندا غاڑی جانانا خندا غاڑی جانانا پتا باندے مین یمزرم تا غاڑی جانانا